اے درگت ءَ مئے گوما لائن ءِ سرا موجود ایں عبدالصبور۔ جی عبدالصبور سر، آواز آ رہی ہے؟ جی، آواز۔ جی سر، ڈاکٹر صاحب، شما بلوچی زبان کن، ڈاکٹر صاحب، شما بلوچی زبان ءِ تہا واجہ عبدالواحد بندیگ ءِ کرد ءَ چون گندے؟ مہربانی واجہ شمئے کہ شما مارا لائن ءَ زرت۔ واجہ بندیگ، بلوچی زبان ءِ ما انچو کہ گوشاں کہ لہتیں پکائیں جہدکار کہ بوتگاں، چما پکائیں جہدکاراں چہ یک نامے، یک کردارے ات کہ آئی ءَ وہدے کہ ماہتاک بلوچی اسٹارٹ کت، تو آئی ءَ وتی آدگہ سوشل و یا پولیٹیکل ایکٹیویٹیز کہ پیسرا بوتگ اتاں، آ کل یلہ داتاں، وترا زبان ءَ گوں، وترا گوں ادب ءَ ہمگرنچ کو۔ تو مارا خاصیں حوالہ دو جاگہ موقع رستا گوں واجہ عبدالواحد بندیگ ءَ نزیک بوگ ءَ، آئی ءَ را نزیک ءَ چہ گندگ ءَ، گوں آئی ءَ ہمکار بوگ ءَ۔ یکے و ماہتاک بلوچی ءِ کمکار، لہتیں وہد ءَ کمکار بوگ ءِ جہت ءَ، و گیشتریں وہد ءَ بلوچی اکیڈمی ءَ مئے کہ چیئرمین بوتہ، ایگزیکٹو باڈی ءِ توک ءَ ما گورا آئی ءَ ہمکار بوتگاں، کار کتہ۔ تو ما سرپد بیں کہ عبدالواحد بندیگ ءِ جہد پہ بلوچی زبان ءَ، پہ بلوچی ادب ءَ، انچیں بے کساسیں جہد آں، انچیں بے بہائیں جہد آں کہ آ جہد گیر آرگ باں، مزنیں وہدے ءَ جہداناں مردم یات کن۔ ماہتاک بلوچی ءِ تجربہانی حوالہ ءَ ما اے چیز ءَ را دیستگ کہ آئی ءَ نہ صرف بلوچی ءِ وانوکانی کساس ودینت، بلکنا بلوچی ءِ نبشتہ کاراناں ہوں انچو سکین دات کہ آ شاعری ءِ پڑ بہ بی یا نثر نگاری ءِ پڑ بہ بی، اے پڑاں آئی ءَ سرجمی ءَ دلگوش دات و وانوکاناں کساس ءَ را گیش کنگ ءِ ہمراہی ءَ نبشتہ کارانی یا نبشتہ کنوکانی کساس ءَ را ودینگ ءِ شعوری جہد کت۔ ڈاکٹر صاحب، عبدالواحد بندیگ وہدے ماہتاک بلوچی ءَ کشتگ، شما ہما وہدا آئی ءِ ہواری ءَ کار کتگ۔ شما چے سرپد بے آئی ءَ اے تاک ءِ واستہ چنچو تکانسر کشتگ؟ آواز شمئے کم بوگ ءَ انت سر۔ جی سر، ما وتی سوال ءَ پدا دوبارہ ریپیٹ کناں۔ عبدالواحد بندیگ وہدے ماہتاک بلوچی ءَ کشتگ، شما ہما آئی ءِ ہواری ءَ کار کتگ۔ شما چے سرپد بے آئی ءَ اے تاک ءِ واستہ چنچو تکانسر کشتگ؟ ما ہواری ءَ کار کتگ، شمئے سوال ءِ گڈی بہر ما چو سرپد نہ بوتوں۔ مئے سوال مول مراد ایش انت سر کہ شما وہدے ہواری ءَ کار کتگ، شما چے سرپد بے آئی ءَ اے تاک ءِ واستہ چنچو تکانسری کشتگ؟ آئی وجہ ما سرپد باں کہ ما ماہتاک بلوچی ءِ آ وہد ءَ کہ جنجال و جیڑہ بوتگاں، ما آہاں باز نزیک ءَ گوں دیستہ۔ ہمے وڑا منی مستریں برات ڈاکٹر فضل خالق کہ آئی ءِ کمک شونکار بوتہ، آ ہوں گورا آئی ءِ ہمکار بوتہ۔ تو ما دیستہ کہ معاشی صورت ءَ بازیں جنجالانی خاصیں صورت ءَ چاپگ ءَ آماچ بوتہ۔ بلکنا آئی ءَ را وتی ہما کہ گراک بوتگاں، سالانہ خریدار بوتگاں رسالہ ءِ، آہاں بار بار گوشگ کپتہ و آہانی کرا روگ کپتہ۔ اشتہار ءِ حوالہ ءَ چہ و شروع ءَ بالکل اشتہار سرکاری سطح ءَ ہچ وڑیں اشتہارے نہ بوتہ، رند ءَ پدا کمے باز بوتگ ءَ اشتہار ہچ نہ بوتہ۔ آ ٹائم ءَ کہ صبا دشتیاری صاحب آئی ءِ نائب شونکار بوتہ یا پدا ڈاکٹر فضل خالق بوتہ۔ تو اے شروع ءِ وہداں بالکل انچیں معاشی صورتحالے بوتہ، بلے ایشی ءَ چہ باوجود بندیگ صاحب ءَ وتی ہما کہ ہمتے بوتہ، آ برز بوتہ آئی ءِ ہمت و آئی ءَ طے کتہ کہ جی منا ہر حال ءَ ماہتاک بلوچی کشگی انت۔ تو ماہتاک بلوچی ءِ واستہ جنجال و مشکلات باز، ایشی ءِ واستہ آئی ءَ تر و گرد ہم کتہ، مختلفیں شہر و علاقہانی، مختلفیں ملکانی تر و گرد کتہ تاکہ ماہتاک بلوچی ءِ واستہ گراک بہ پٹی و سالانہ خریدار جوڑ بہ کنت تاکہ ماہتاک بلوچی وتی ریگولر وہد ءَ چھاپ بہ بی۔ و اے کمال بوتہ کہ ماہتاک بلوچی، ما سرپد بیں کہ واحد ہما کہ تاک بوتہ یا رسالہ بوتہ کہ آ تاک پہ ٹائم در اتکہ و ہر ماہ ریگولر شنگ و تالان بوتگ۔ سر، مارا مئے جست ایش بیت کہ ماہتاک بلوچی ءِ دیمروی ءَ شما ماہتاک بلوچی ءِ کرد ءَ چون چاریں؟ ماہتاک زبان ءِ دیمروی ءَ یا ادب ءِ دیمروی ءَ ماہتاک بلوچی ءِ یک مستریں کردے ہمیش ءَ کہ ما گوشتگ کہ آئی ءَ بلوچی ءِ نیمگ ءَ مردمانی دلگوش گور کنائینت، بلوچی ءِ وانوکانی کساس ءَ را ودینت، بلوچی ءِ نبشتہ کارانی کساس ءَ را ودینت۔ یک ایشیں، دومی مزنیں کنٹریبیوشن یک ایشیں کہ بندیگ صاحب ءِ جند زبان ءِ حوالہ ءَ چو پکائیں چار و تپاس کنوکے بوتہ۔ املا ءَ را درست کنگ ءِ حوالہ ءَ چہ آئی ءِ وتی یک مزنیں کوششے بوتہ۔ آئی ءِ کوشش بوتہ کہ زبان ءَ را اسٹینڈرائزڈ، ہما کہ آئی ءِ خیال بوتہ کہ بہتریں، یک پیم ءَ چاپ کنگ ءِ جہدے کتہ۔ زبان ءَ را اسٹینڈرائزیشن ءِ نیمگ ءَ برگ ءِ یک کوششے، اے مزنیں کنٹریبیوشنے بوتہ۔ دومی ایش انت کہ پدا خاصیں صورت ءَ اے رسالہ ماہتاک بلوچی کہ بوتہ، یکیں رسالہ بوتہ کہ آ پہ ٹائم و پہ وہد شنگ و تالان بوتہ۔ اے ڈن و دراں ہوں بازیں جاگہاں شتہ کہ آنگو چہ مہلوک ءَ را اے جانکاری یا اے زانتکاری رستہ کہ ما بلوچی زبان ءِ توکا رسالہ اے وڑیں چاپ و شنگ بوگا ہاں۔ سر، باز باز منتوار تو مئے ہمراہداری کو با عبدالواحد بندیگ ءِ حوالہ ءَ مارا سر اپڈیٹ کنگا پروفیسر ڈاکٹر عبدالصبور بلوچ۔ نی ما وتی حالاں دیما بریں۔